ای نام تو بهترین سرآغاز، به نام تو نامکی کنم باز. بیننده های ارجمند السلام علیکم. در سیمای مستقل یکم برنامه نوبتی چراغ هدایت منظور شماست و ما در مهمانی استاد حاجی حسین موسی‌زاده رئیس شورای علمای دینی ولایت سوات هستیم. استاد خوش آمدید میگم به برنامه ما. و بینندگان ارجمند، راستی در این روزهایی که ماه شریفی رمضان حکم فرماست و در کشور اکثر مردم مسلمان روزه میگیرند و همیشگی چون در مورد رمضان می آید، همیشگی چه از در دایره فعالیت هر روزه و چه در دایره صلاحیتی که مقامات دارند، همیشگی در مورد تنظیم نرخ و نوای بازار بسیار سخن میکنند. ما همیشگی در ماه رمضان احساس میکنیم گاه ها که در بازار نرخ و نوای انواع غذا بالا می رود و همیشگی سر این موضوع کارشناسان چه از خادمان دین سر کرده تا مقامات اجرایی حکومت دولتی محلی همیشگی میکشند بهر تنظیم نرخ و نوا تدبیرها اندیشند، مخصوصا تشکیل نمودن یارمارکه‌های فروش غذا پیش از همه یکی از تدبیرهای است که در راهی به تنظیم درآوردن نرخ و نوایی که انواع غذا در بازار پیش بینی شده است به راه مانده شده است و این اول ما تصمیم گرفتیم در صحبت استاد همین موضوع رو مطرح کرده باشیم که دین مبین اسلام در مورد در مخصوصا در این ماه شریف رمضان با نیت خلوص، با نیت آن که واقعا هم ثواب گرفته باشند از جانب سوداگران، از جانب فروشندگان به مراتب پست فروختن انواع غذا چی ثوابیت دارد و در همین مسئله گوییم در صورت مخصوصا انتظاری داشتن ماه رمضان به خاطر آن که از آن منفعت مالی بینند چی شریعت غرای دینی مبین اسلام چی میگوید، این مسئله رو ما میخوایم نوبت در برنامه مطرح کرده باشیم. استاد عزیز، چون در آغاز گفتیم که واقعا هم امروز عادتا در ماه رمضان همیشگی من احساس میکنم که در مورد به تنظیم درآوردن نرخ و نوای بازار بسیار میگویم و مخصوصا شما خادمان دین نیز در این مورد بسیار فعال هستید که تلقی میکنید، چون گوییم فائزی زیادی مردم تاجیکستان اهل مسلمان هستند و همیشگی در این مورد تاکید میکنید که واقعا این یک فرصتی است که شما میتوانید با ارزان فروختن ثواب بیشتر را گیرید. اصلا اگر آن رو با مقصدی مالیوی یعنی بیشتر پول کار کردن، اگر انواع غذایشان را نرخش را بلند کند، شریعت دینی مبین اسلام در این مورد چی میگه استاد؟ مرحبا. تشکر. محترم تماشابینان عزیز، اولا السلام علیکم. الهام جان عزیز، ماهی مبارک است. بله. ماهی خیر و برکه است. ماهی رحم و شفقت است که در این ماه مبارک البته آیات‌های زیاد نازل شده است، حدیث‌های پیغمبر علیه السلام وارد شده است و بشارت‌ها هست که در این ماه مبارک باید انسان رحم و شفقت کند و یکدیگر نیکی کند، ترحم کند، آدمان دارا به آدمان کم بضاعت، فقیران و یتیمان دستیاری دراز کنند، خیر و احسان کنند. ما با تقاضای وظیفه در چندین دولت‌های شرق بودم من. وقتی که انسان به همان دولت‌ها می رود، در اونجا یک چیز را احساس می کنید که مردم ماه شریف رمضان را انتظار می شوند و می گویند که ماه شریف رمضان بیاید ارزانی می شود. آن آدمان دارا که هستند، اهل تجارت، دکانداران، ماه شریف رمضان که نزدیک شد آنها تیاری می بینند و خصوصا با خوراکواری آنها یک معین، یعنی یک مقدار معین اعلام میکنند که در ماه مبارک رمضان با شرافتی آمدن ماه مبارک رمضان خوراکواری ها تخفیف کرده شد. افسوس که در ما این چیز بسیار البته به چشم دیده می شود، به چشم می رسد، لیکن بسیار کم است. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت جناب عالی هم
در حلول ماه مبارک رمضان تبریکات خود را ارائه کردند. در این تبریکات با آیات های قرآن عظیم الشان و حدیث های پیغمبر علیه السلام دلیل و حجت آوردن که باید ماه مبارک رمضان برای مردم ما یک سبکی آرد. فضیلت های ماه را بیان کردند. در این ماه مبارک رمضان مناسبتی بین مردم را گفتند. در ماه مبارک رمضان آن آسانی هایی که دین الدین و یسر، دین اصلا آسانی است. دین هیچ وقت مشکلی نمی آورد. مشکلی را کی می آورد؟ کسانی که دین را نادرست ترغیب میکنند آنها مشکلی می آورد. جناب عالی هم همان نکته های اساسی را بیان کردند که در ماه مبارک رمضان شما به خویش و اقربای خود و همسایه های خود دستیاری دراز کنید. در بازارها نرخ را بالا نبرید. این سخن جناب عالی از نگاه شریعت است اصلا. ببینید که 1400 سال پیش جناب رسول اکرم حضرت محمد صلی الله علیه و سلم یک کلمه را استفاده بردند. کلمه احتکار است. کلمه احتکار این جمع کردن غذای مردم، یعنی آرد، گندم، روغن، این چیزها رو جمع کند و مثلا خریده ماند و نیت کند که اگر نرخش بالا رود قیمتی شود میفروشم و یک گناهکار عظیم حساب می شود. یعنی یکی از کبائر گفتن با نیت بد بالا بردن نرخ این گناهی کبیره است گفتن. البته مردم تجارت میکنند. از تجارت منفعت مالی است. یعنی هیچ کس این کار نمیکند. لیکن تاجر باید به انصاف باشد و توفیق باشد. خدا میگن که خدا انصافش دهد. لیکن تاجرهایی که بی انصاف هستند و ماه شریف رمضان آمدند یا عید قربان آمده استاده‌اند یا فلان عید است، همین را نگاه داشته نرخ مخصوص بالا میبرند. از نگاه شریعت چنین اهل تجارت هیچ وقت مالشان نصیب نمیکنند میگویم. یعنی باید اهل تجارت ما از این باخبر باشند. هیچ کس نمیخواهد که به خودش ضرر رسد. مثلا در تجارت اگر منفعت مالی در نظر داشته شده باشد، لیکن باید به ضرر عامه نباشد. به ضرر کمبزاعتان و فقیران و یتیمان و بیچارگان نباشد. اون را وقتی که به ضرر جامعه باشد شریعت هم منع میکند. و در شریعت این نکته ها در ده ها آیت های قرآن عظیم الشان و حدیث های پیغمبر علیه السلام آمده است. روز حضرت عمر رضی الله عنه میگویند به بازار در آمدن و اعلان کردند هر کسی که نرخ را بالا میبرد و مردمی عادی ضرر میرساند و عامت الناس ضرر میرساند، سبب قیمتی میشود و ای باید از جامعه ما بیرون باشد بودند و گناه آن را با آیات و حدیث ها در داخل بازار به مردم اعلان کردند. ما امروز شکر میکنیم که جناب عالی چنین چیز مسئله ها را به مردم مطرح میکنند. مردم البته گوش میکنند. یا پیش از ماه مبارک رمضان، یعنی روز آخرین ماه شعبان، رئیس ولایت محترم رجبای احمدزاده هم به بازار پنجشنبه آمدند، با مردم صحبت کردند و تاکید کردند که باید نرخ بالا نرود. خب نسبتاً به سالهای گذشته این سال الحمدلله خوب است. مثلا بسیار مواد غذایی مثلا مانند کارتوشکا و دیگر رایها ارزانتر است. مثلا سال گذشته در همین وقت 4-5 سامان باشد، حاضر 1.5-2 سامان است. یا دیگر مواد غذایی. لیکن مردم در حقیقت چنانکه که شما گفتید بسیار در روحی بلند هستند که
ярмаркаҳо дар шаҳри Хужанд дар чанд ҷой ташкил карда шудааст, то 20-30% арзон карда фурӯхта истодаанд. таъсири вай албатта ба бозор мерасад. бале, ташаккур устод. воқеан ҳам инҷа сухан дар мавриди эҳтикор гуфтед. ҳамин калима бозам дар хотираи ман рӯнамоӣ шуд дар мавриди оне ки воқеан ҳам аслан устод ба фикри шумо мардум барои чӣ гоҳе тоифае аз онҳо, албатта ҳамаи онҳо нефурӯшанд, ҳамашон чунин нестанд, лекин тоифае аз онҳо ҳамин дар сар чунин андеша доранд ки ман гоҳо мушоҳида мекунам, хуб маълум аст ки ҳар сол 10 рӯз пештар меояд рамазон ва ин як тақвими гарданда, яъне чарх зада меистад ва агар мушоҳида кунед ки агар фақат дар як мавсим ҳамин хел нарх мешавад, шояд як бовар кардан мумкин, аммо эҳсос мешавад ки масалан ҳамин сол нархи гӯшт ва биринҷ дар як ҳамин фосилае шуд ки воқеан нархаш боло рафт ва мардум нигаронӣ карданд, гуфтанд ки хуб чизе ки шумо гуфтед шукрона ки масалан нархи картошкаю дигар пиёзу дигар анво маъмулӣ аст, арзон аст аз нисбати солҳои пешин, аммо ин нархи ду ғизое ки воқеан чун дар зиндагии ҳаррӯзии мардум дар деги мардум меҷӯшад, гӯем нархаш гарон шудааст. устод, аслан дар китобҳои фиқҳ дар мавриди китоби тиҷорат ва савдо барои анвои ғизо чӣ миқдор фоиз пешбинӣ шудааст ки масалан тоҷир вақте масалан молро маълум аст ки бозорҳои мо ҳаргиз деҳқон худаш нишаста фурӯхта наметавонад, чун дар саҳро вай гӯем аллакай зироати дигар дорад ва маълум аст ки дар ин гӯем савдо дар дасти тоҷирон ҳаст, савдогарон ҳаст ва масалан чӣ қадар бояд фоиз гузошта анвои ғизоро фурӯшад устод? аслан анвои ғизоро бояд муайян кард, яъне метавонад 10% монад, масалан як сомон харида бошад, як сомону 10 дирам 15 дирам дуруст аст, лекин вай як сомон мехарад 3 сомон мефурӯшад, 3 маротиба вай бечора деҳқон тамоми сол кор мекунад, ин нафаре ки хариду фурӯш мекунад дар як чанд дақиқа ё соат чанд баробари вай мехоҳад ки фоида бинад. ин яъне аз дин бехабар будан аст, аз ҳама кори бад дар шариат ин ана ҳамон маводи ғизоиро нодуруст бо роҳи нархи баланд фурӯхтан аст. масалан тиҷорат ҳаст, дар китоби тиҷорат мегӯяд ки тоҷир ҳақ надорад ки гандум, орд, равған, он чизе ки барои ҳаррӯзаи мардум зарур аст, вай ҳақ надорад ки нархро боло барад. масалан як одам аст ки вай тиҷорат мекунад, кадом чизҳоро масалан озод аст, масалан дар дини ислом чизҳое ки ба мардум зарурат надорад, масалан як одам мошин мехараду мошин мефурӯшад, ё хона мехараду хона мефурӯшад, ё гилем мехараду гилем. ин мошин барои ҳама зарурат нест, ё хона як хона дорад кифоя аст барои вай хонаи яъне вақто ки мошин мефурӯшаду хона мефурӯшаду дигар чизҳоро мефурӯшад, вай харанда ҳам албатта ҳаққи худашро талаб мекунад, вай қимат намехарад, ҳаракат мекунад. дар ин ҷо як чиз нигоҳ дошта мешавад, лекин дар фурӯхтани орду гандуму равғану дигар маводи ғизоӣ ин мардум маҷбур аст ки харад ва илоҷ надорад, вай нафси модда аст. барои он шариат маводи ғизоиро ба нархи баланд фурӯхтанро эҳтикор мегӯяд, гунаҳгор ҳисоб мекунад ва бозор бояд албатта ба низом оварда шавад. ва мо шукр мекунем ки мана аз хориҷи кишвар бисёр аҳли тиҷорат ҳастанд ки гандумҳои зиёд мебиёранд, орд мебиёранд, равған мебиёранд, ё дар дохил онро истеҳсол мекунанд. сабаби арзон шудани он мешавад, лекин қасдан агар ҳамон корро кунаду аҳли тиҷорат дар бозор хараду қимат карда фурӯшад, ё гирифта монаду вайро масалан рамазон омода истодаанд, мардум маҷбур аст ки харад, гуфта ба нияти бад вайро захира карда мондагӣ бошад, ана ҳамон одамо мегӯянд
پولش هم نصیب نمیکند و آدم به بلا گرفتار می شود. حتی پیغمبر علیه السلام گفتند کسی که احتکار میکند، یعنی آرد و گندم و روغن و مواد غذایی را با نیت بد نگه می‌دارد و کسلی جزام و کسلی بدترین گرفتار می شود. برای همون باید مردم ما این چیز را درک کنند و حرکت کنند که ارزانی شود. خیلی انشاءالله ما فکر میکنیم که مردم ما مردمی بسیار بزرگ است، مردم به عمل میکنند و این تقاضای زمان همین است. یعنی آنچه در بازار هست ما میگوییم که همه آزاد است. درست آزاد است، لیکن باید پیش راه قیمتی گرفته شود. بله تشکر. خوب استاد، یک نکته دیگر رو ما از شما پرسیدنی هستم. یک حدیثی هست قدسی که پیامبر میگن انما الاعمال بالنیات، یعنی همون حاصل عمل ما از نیتی که ما کردیم. یعنی من فکر میکنم اندیشه شخصی من در مورد شناخت شاید از مردم ثواب رو درست شناخته نمیتوانند. مثلا طایفه از آنها که مثلا گوییم که این یک فرصتی بسیار خوب است که مثلا مخصوصا ماه شریف رمضان گوییم من ثواب گیرم. به قول ثواب تلاشی گفتین یک عباره بود که مثلا حتی در آغاز برنامه شما بسیار یک نکته عجایبی گفتید که واقعا در کشورهای مسلمان نشین دیگر دولت ها مثلا مردم انتظار میشوند که یک فرصتی است که من ثواب گیرم، یک کاری کنم که واقعا همین ماه به من تخفیف اعلام میکنن. در ما متاسفانه تخفیف تنها در لباسواری و در اون چیزی که شما در محله گفتیم با اون کمتر نیاز داریم، اما این غذا است. من اندیشه شما رو در همه موارد که مثلا میخواستم در مورد نیت رو درست گرفتن. بله، انما الاعمال بالنیات میگویم پیغمبر علیه السلام. هر یک کار به نیت میشود. وقتی که ماه مبارک رمضان آمدن باید هر نفر نیت کند که در این ماه من یک کاری خیری میکنم. یک آدم پول و مال دارد، زکات مالش را جدا کند. در یک سال چقدر وی درآمد کرده است و مثلا چقدر پول دارد، مال دارد، همه آن را حساب کند، زکات مالش 2.5% می شود. مثلا نفری که 20,000 سومون پول دارد، برای وی 500 سومون زکات است. این فرض است. باید نیت کند و گوید که انشاءالله من همین پول را جدا میکنم و یک فقیر بیچاره، خاله خودش است، تقای خودش است، یک همسایه خودش است، بیچاره است، کمبغل است، بیمار است، دارو میخرد، همون به دست یاری دراز کند، هیچ وقت مال وی به ضرر نمیرسد، چون نیت وی پاک است. وقتی که در دکان کار میکند، خیلی سالهای گذشته من احساس میکردم که در دکان ها نوشته میماندند که با آمدن ماه شریف رمضان 5% یا 10% تخفیف کرده شد. این همه تاثیرهای دولت‌های عرب، ما بسیار در کویت و امارات و اردن و مصر و سعودی می‌دیدیم که در دکان‌ها نوشته می‌ماندند همین چیز را. وقتی که وی در آمده مواد غذایی را می‌خرید، همون 10% میگفتن با ماه مبارک رمضان برای شما تخفیف است میگفتن. مردم باید نیت نیک کند، یعنی نیت کند که در همین ماه من کاری خیر، کاری ثواب میکنم، یک جا را آباد کند، یک در بازار اگر خودش وی کردن نتواند، مثلا یاردم کردن نتواند، سودا کند. همین سودا مثلا آمده یک کیلو مثلا بادرینگ 2 سومون باشد، یا که یک مواد غذایی 10 سومون باشد و آمده برادر 8 سومون کنید، گفته پرسیدن ضرور است. همین چیز هم تاثیر میکنه. وقتی که آمده نپرسیده چند پول گوید خریدن گیرد، اون تاجری مثلا بی انصاف بالای وی زم کردن میگیرد. مردم باید بی‌طرف نباشد، یعنی مردم باید حق خودش را طلب کنند. حتی میگن که حضرت حسن رضی الله عنه با بازار در آمدن 10 درم پولشون زیاد بود، طلب کرده گرفتن. وقتی که بر آمدن میگویند یک سائل در کوچه بود، و 10 دینار دادن. همون نفری که خدمت میکرد پرسید که یا امام گفت شما برای 10 درم اینقدر شما در بازار تلاش کرده اید و
برای این آدم 10 دینار دادید. گفتم که این 10 دینار رو من با اختیار خود دادم. یکی وای 10 درهمی که بود وای حق من بود. یعنی مردم باید حقش از همان اهل تجارت طلب کنند، ارزانی به حرکت کنند. سخاوتمندان خوراکواری را در دیارهای عرب رایگان تقسیم میکنند. همین چیز هم باید در مردم ما باشد. همون یتیم ها و بیچاره ها و پختن دیگه که خم برده تقسیم کنند. البته بسیار کار خوب می شود. یعنی وقتی که طلبات کم می شود البته ارزان هم می شود. بله، تشکر استاد. و در انجام برنامه من میخواستم خلاصی شما را از صحبت امروزه در مورد اونی که واقعا یک مسئله که اینجا مطرح کردیم، شاید اونهایی که بار اول میشنوند برای خودشون البته بهره های تازه میگیرند، به خاطر اونی که این برنامه خودش نامش همین که گویم یک روشنایی که هدایت کننده است. اونی که مثلا درباره این موضوع تا این فرصت نمیدانست، فکر میکنم برای خودش اگر بهره گرفت حتما در عمل خودش گویم تغییرات وارد میکند و اصلاح خواهد شد. پیغمبر علیه السلام میگن هر کسی که یک حکمت را شنود و قطعی نظر کی گفته است، این ملا گفته است، عالم گفته است، دهقان گفته است و فرقش نیست. یک سخن نیک را شنود و با آن عمل کند و رحمت خدا سزاوار می شود. و اهل تجارت البته ما مراجعت میکنیم که به قدر امکانات خود کاری کنند که نرخ بالا نرود. کار ثواب کنند. این ایام ماه مبارک رمضان ایام غنیمت است. ثواب چندین کرات ثواب زیاد است. باب سخاوت را باید گشایند، زکات مال خود را دهند، در بازارها حرکت کنند که نرخ پایان رود و بالا نرود و در بازار یکدیگر را نصیحت کنیم، فهمانیم. و کسانی که در دکانها و در بازار هستند برای مبارکی ماه شریف رمضان گفته یک چیز نوشته مانم با خوبتر می شود که دیگرها هم ترغیب می شود. مثلا 5% است، 10% ارزان کرده شد گفته. این عمل خیر است. من دعا میکنم که تاجیکستان تحت رهبری پیشوای ملت دائم آباد باشد، ملت ما سرجم باشد، بازارهای ما ارزانی باشد، دستارخوان مردم ما پرناز و نعمت باشد. این ماه مبارک و همه تماشابینان مبارک باشد. تشکر زیاد. بیننده های ارجمند، دیگر چیزی علاوه نمی کنم، تنها به خاطر آنه که استاد واقعا با این سخنهای پر حکمت خود نقطه تمت این برنامه را گذاشتند، این موضوع را. و تا برنامه نوبتی خانه‌تان آباد باشد. خیر.